پنگريو شهر جي جانورن جي اسپتال جو ڊاڪٽرن سميت سڄو عملو غائب، اسپتال کي تالا لڳل هئڻ سبب بيمار جانورن جي ويڪسين توڙي علاج لاء ايندڙ ماڻهن جو احتجاج، ان موقعي تي هنن سنڌ سڪار سان ڳالهائيندي چيو ته. آهي ڪونه اسپتال کي تالا لڳا پيا آهن جهڙي طرفن کان اهي ڏسو تالا لڳا پيا آهن نه ڊاڪٽر آهي نه ڪجهه آهي بلڊنگ خالي پئي آهي مال اهو بيمار آهي اسين ڪيڏانهن ڪريون مال انهي کي نه ٻهراڙي تي ڊاڪٽر آهي نه ڪجهه سرڪاري ڊاڪٽر الائي ڪيڏانهن گم ٿي ويا آهن. تالا جيڪا بند پئي آ فنڊ اچن پيا هي بلڊنگ ٺاهي خالي ٺاراهي ڇڏين ڊاڪٽر آهي ڪونه يا سرڪاري اسپتال بند پئي آ مال ماڻهن جو مري پيو يار سڀ ڪاهي جتان ڳوٺن کان ڪاهي اچن ٿا اهو مال مري پيو جتي ڪاهي ٿا اچن نه ڊاڪٽر آهن. پنگريو شهر جي بند پئي آ ان ۾ ڊاڪٽر ڪونهي ۽ بيمار مال اسين کڻي ايندا آهيون ڪاهي ايندا آهيون ڊاڪٽر به ڪونهي اسپتال بند پئي آ اسان اعليٰ حڪامن کان جيڪو سو اهو اپيل ٿا ڪريون ته هتي اسپتال کولي وڃي ۽ ڊاڪٽر مقرر ڪيو وڃي جيئن اسين بيمار ڍور جا پهرو جا علاج ڪرائي سگهون.